تعود نسيمة غولي وتعود معها الثقافية نيوز. مساء الخير، مرحبا بك نسيمة. مساء الخير مصطفى، مساء الخير مشاهدينا أوفياء الثقافية نيوز. والثقافية نيوز لهذا العدد تقف في ذكرى مئوية ميلاد صاحب ابن الفقير الذي عاش أياما قبائلية وسلك الدروب الوعرة فعاش ومات من أجل الأرض والدم، الروائي والمناضل مولود فرعون. إذن الثقافية نيوز في وقفة لذكرى ميلاد ورحيل هذا الرمز باستضافة نجله علي فرعون رئيس مؤسسة مولود فرعون. مساء الخير. السلام عليكم. مساء النور. إذن هي ذكرى مزدوجة في مولود فرعون في 15 مارس 1962 اغتالته منظمة الجيش السري، لكن اغتالت الجسد لكن لازال حي من خلال كتاباته ومواقفه. صحيح حق. احنا الكتابات تاعو يهضروا عليه. هو الى في هو كتب ما كتبش بزاف لي رومون، كتب او توتال تسعة لي رومون. مي في الاول كان هو سي ليكريفان اللي يحبوه بزاف لي جون. هو سي ليكريفان لو بلو لو بار لي جون، هو يقراوه بزاف. ميم كي نديروا لي زونكيت سوا في السنوات في السبعينات ولا درك، ميم السنه هذه درنا اون انكيت مع لي زيتيديون مع دي زيكول باش نسقسوهم واش كتاب واش كون ليكريفان اللي تقراوه لو بلوس يكتبوا دائما مولود فرعون. واش كتاب وين اللي تحبوا بريباري ان سوجي ولا تحبوا ديروا لاناليز فيه. حنا درنا اون انكيت à Borges-Kipin dans un établissement supérieur. Et ils ont choisi Mouloud Ferhoun. Le deuxième qui vient, l'Ijima, il a à peu près 10 voix en dessous. Donc les jeunes se retrouvent. Parce que surtout le fils du pauvre, voilà, le fils du pauvre, mais même les chemins qui montent, les jeunes, يصيبوا روحهم كي يقراوا le fils du pauvre بالك يصيبوا روحهم كيما حكايات تاعو. Une fois, j'étais في المغرب dans une association تاع الفلاحة كاع. Il y avait 1 millier de personnes اللي حضروا, dont beaucoup de Marocains. Et bien, quand on m'a présenté comme كيما ممثل الجزائر في دراسات الجبال العالمي, c'est les montagnes du monde. Bon, ils ont dit Ali Ferhoun, le gars il a dit le fils de Mouloud Ferhoun. Ils se sont levés, ils ont bon, après j'ai demandé pourquoi ça m'a gêné parce que je m'attendais pas. من بعد سقسيتو وعليه كذا قال لي حنايا مولود فرعون نحبوه بزاف. سي نوت يحكي راكونتي ليستوار تاعنا ونصيبوا رواحنا. قال لي حنايا فضه. قال لي واحد فلاح من الريف قال لي انايا كي نقراو مولود فرعون في الدار نبكوا. Et cette même réflexion, j'ai rencontré un ouvrier algérien اللي جا معايا في البيرو تاعي ثاني. Ça fait pas longtemps. Il m'a fait la même réflexion. Donc à chaque fois تشوف هذا à chaque fois des gens الناس qui يفكروا le fils du pauvre يقول c'est pas l'histoire de Mouloud Ferhoun, c'est l'histoire تاعي. Tout le monde se trouve. Et le fils du pauvre qui ترجموه في الترجموه à Cuba ولا ترجموه في l'Allemagne d'abord du temps même du vivant de Pharaon en 1958. ترجموه في l'Allemagne dans les pays de l'Est, à Moscou par exemple. Il a eu il a eu un prix. Chaque fois où déjà il a pris en 1950, il a eu le prix littéraire à la ville d'Alger. Mais en 58, il a eu le prix du roman de la jeunesse en Allemagne. Il a eu le prix de jeune garde à Moscou. Donc c'est des livres qui elle intéresse بزاف la jeunesse, que ce soit la jeunesse algérienne ou la jeunesse du monde entier. سي علي فرعون، بعد هذه السنوات كيف يمكن قراءة أدب مولود فرعون؟ وحقيقة هل أخذ حقه من النقد سواء في الجزائر أو غيره، يعني من نقد لا كريتيك؟ La critique, elle a été كي نشوف بالسنوات كاين بون il y a une critique اللي جات اللي كانوا يديروها في السبعينات من بعد jusqu'aux années 90, et puis depuis les années 90 il y a une autre critique encore. Alors في الأول
الناس يهضروا l'Algérie كانت الجزائر كانت politisée et socialiste. C'était normal, on sortait de la guerre. Donc الناس يشوفوا le côté كي تهضر محمد ديب ولا مولود معمري ولا مولود فرعون يشوفوا دائما le côté politique. بالفعل. Mais la critique était quand même assez positive. Elle était assez positive, mais que nous يشوفوا le côté politique. Et pourtant, il faut sur les écrivains francophones. Il y avait une petite suspicion. Ils sortent عليهم. واش داروا في la révolution كيف داروا وكذا. من بعد après les années 90 c'était autre chose. Au Dorka qui a Dorka يشوفوا vraiment le côté littéraire. Les approches qu'il y a aujourd'hui qui يدرسوا مولود فرعون ou les autres écrivains, des études comme ça se passe dans le monde entier, puisqu'un écrivain d'abord يشوف حلم الادبي تاعو le message littéraire qui fait يكتب واش قال وكذا. C'est ce que les gens recherchent dans un écrivain, puisque c'est ça son métier. Donc c'est ce que les gens voient, et c'est maintenant c'est وقت هذا اللي بداو يدرسوه dans des universités. Alors que في les années 70 ou les 80 dans le monde entier, تشوف في le Japon ou l'Américain ou l'Angleterre ou la France, كاين بزاف الناس اللي يكتبوا لي باه يديروا له تيز. هنا من 62 حتى 90 وقيل جو روسيو توتال 3 تيز، واحده من وهران واحده من الجزائر واحده جو سي با دو يعني عدد كبير. وانت نو دونك لي زالجيريان ما كانوش يقراو بزاف، يديروا لي تيز سور مولود فرعون، كانوا يديروا لي تيز سور دي اوتر شوز. مي دركا يبداو Quand vous avez, par exemple, dans le même nombre d'années, au Japon, il y a eu 5 thèses sur Mouloud Ferhoun. En Angleterre, il y en a eu une dizaine. En France, il y en a tout le temps. En France, dans toutes les universités, il y a des thèses sur Ferhoun. Il y a un des États-Unis. Il m'a écrit en 1978. La première lettre qu'il a écrit le journal de Mouloud Ferhoun. Bon, à chaque fois, je répondais, mais qu'est-ce que ça veut dire? Le journal de Pharaon Krah, donc c'est un grand prof de l'université du Nebraska aux États-Unis. Et bien, en 2000, c'est le journal qu'il a traduit. Il a traduit le journal de Mouloud Ferhoun en américain. Mais avant la traduction, زادوا 60 صفحات باش يفهم pour les Américains الثورة الجزائرية، الاستعمار الفرنسي، كيف لا جيوغرافي تاع الجزائر وكذا، باش الناس كي دي امريكي يقراو الكتاب هذاك يفهموه مليح. دونك لي جون يي باس لو طون ا لير ثاني. وهذا كي عجبته لا ليتيراتور تاعي، لا بري اون دو سيز élèves لوسي ماكنير، قال لها قراي لو فيس دو بوفر، ترجمو تو سويت. ان 2002 ترجمت هذيك لا دام، ترجمت لو فيس دو بوفر en américain. هو ديجا كانت اون ترادكسيون في en Angleterre. Il y a eu une traduction en Angleterre en anglais, mais il y a une autre traduction américaine qui est sortie, ça fait 2 ans. علي فرعون، سي علي فرعون، نحكوا بزاف على كتاب لو فيس دو بوفر أو ابن الفقير. هل يمكن اعتبارها أنها أهم أعمال مولود فرعون؟ Bon, le fils du pauvre, ça c'est une œuvre maîtresse. C'est pas un métier, c'est pas le métier de Mkhir Gaferon. Le meilleur roman de Pharaon, d'après lui-même, d'après Mouloud Ferhoun, ce qu'il aimait le plus, c'est les chemins qui montent. Voilà, parce que les chemins qui montent, on croit, bon, c'est d'abord la suite de La Terre et le Sang, mais Kitchoufou Tgoul, c'est une histoire d'amour, et en réalité, dans ce livre-là, Mouloud Ferhoun, il pose le problème de la jeunesse. Une jeunesse qui est confrontée à l'ouaqt rah yitbadel, كاين حرص, il y avait le colonialisme, c'est la jeunesse des années juste après la guerre de 39, autour de la guerre de la Deuxième Guerre mondiale. Les jeunes se posaient des questions. Ils يروحوا لفرنسا comme émigrés, يقولوا لهم va dans ton pays ira-t-on. Il y avait le racisme. لهنا toutes les places داوهم les colons. كي يشوفوا ان كولون يجي حافي من فرنسا، يجي حافيان يولي تو تويت اون سيمين ابري يبني شاطو، يبني دايات له خدمه، وهما ما عندهم خدمه، ما عندهم والو، ما ياكلوش. Ils avaient faim après la guerre, même après la guerre mondiale, mais ياكلوش. Le problème que Pharaon a posé dans le truc, et il a dit c'est une jeunesse qui doit
bouger ou de disparaître. Bouger, c'est-à-dire se révolter. C'est ça, c'est la jeunesse qui a l'idée de se ramener. Et c'est les chemins qui montent, et c'est le roman qui est mais le fils du pauvre, effectivement, il a été traduit dans toutes les langues du monde. On a vendu en 2008 déjà, il y avait extrêmement millions des exemplaires dans le monde entier وحتى لدروك مازال الناس يقراوه. بالفعل. سي علي فرعون، قبل ما نحكوا على مؤسسة مولود فرعون ودورها ونشاطها المكثف، نروحوا مصطفى الأجندة. ماذا بك نسيم مغولي، الأجندة الثقافية. والبداية بالحركة الحثيثة التي تعرفها هذه الأيام مكاتب مديرية الثقافة لولاية تيسمسيلت، التي تستعد لاستقبال واحتضان ربيع الونشريس الأدبي غدا الاثنين في طبعته الأولى، وهذا في إطار الذكرى 50 لعيد الاستقلال والشباب. وستعرف هذه التظاهرة التي تنظم بالتعاون مع المركز الجامعي لتيسمسيلت وجمعية عيون الثقافية مشاركة نحو 50 أديبا وشاعرا من 18 ولاية. وقد برمجت بالمناسبة ندوات فكرية حول واقع الكتابة الأدبية والشعرية، إضافة إلى تقديم قراءات شعرية في اللونين الفصيح والملحون. كما سيتم تنظيم خلال هذه التظاهرة التي تدوم 4 أيام مسابقة حول الشعر الفصيح تستهدف تلاميذ الطور الثانوي مع إقامة سهرات فنية بدار الثقافة مولود قاسم منيت بالقاسم. وسيتميز حفل الاختتام بتكريم الأديب عثمان لوصيف من ولاية بسكرة صاحب أزيد من 15 مجموعة أدبية. إلى عشاق فن الريشة موعد مع معرض للفنانة التشكيلية جهيدة وادف ابتداء من يوم الغد الاثنين 18 مارس وإلى غاية 30 منه بمركز الفنون والثقافة بقصر رياس البحر. وستكون مجموعتها الجديدة في معرض ارتأت أن تسميه نقوسيات. ولهذه الغاية تدعو الفنانة جميع الفنانين التشكيليين والمهتمين بعالم الأشكال والألوان للحضور إلى الافتتاح الرسمي لهذا المعرض. إلى الفن السابع، حيث ستكون سينماتيك العاصمة على موعد مع الأيام السينمائية الإيطالية في الفترة الممتدة من 19 إلى 23 مارس الجاري بالتعاون مع السفارة الإيطالية في الجزائر والمعهد الثقافي الإيطالي في الجزائر العاصمة، حيث سيتم عرض 9 أفلام على أن يتم عرضها في باقي القاعات التابعة للسينماتيك في كل من وهران، تيزي وزو، بجاية وتلمسان. عودة إلى ضيفنا ختام الأجندة، وسنختم بسؤال واحد نسيم غولي. لا ما تحددليش الأسئلة. كنا نحكوا على المواعيد، كانت بالأمس مسرحية الأرض والدم بتيزي وزو. هي الأرض والدم داروها باللغة العربية، داروا مسرحية للادابتاسيون تاع محمد زماش ولا ميزون سين تاع مدياني حمام مدياني، وداروا لا بروميير البارح في تيزي وزو dans une salle de 500 personnes كاع الناس شافوها. سيتي ان غران سوكسي. وهذه المسرحية يدوها في كل ولايات تاع الجزائر، يجوزوا هذيك باش كاع الناس يشوفوها ان شاء الله. وتجي في الجزائر ان شاء الله السمانه الجايه ثاني، تجي في الجزائر، تجي في لو بالي دو لا كولتور، وتجي ثاني في اون سيمين ابري في لوبيرا. ورايحين نحاولوا نبدو كاع المواعيد تاع المؤسسة مولود فرعون. هي مؤسسة حديثة النشأة، لكن ثمارها يعني بانوا في خلال الغضون، يعني في غضون بعض الأشهر. المؤسسة تأسست في 15 ماي، في 26 ماي، 26 ماي اللي درناها. مي ديجا عملنا بزاف حوايج. ديجا درنا دابور برامج هذا تاع لو سونتونير. درنا une exposition. La première fois dans l'exposition هذيك on l'a testé هنا في la bibliothèque مولود فرعون في تاع l'office des arts et de la culture تاع Alger Centre, la PC d'Alger. في la bibliothèque مولود فرعون justement de la ville d'Alger, تاع Alger Centre, qui se trouve هنا في la Robertso boulevard كريم بالقاسم في الجزائر. بعد ذلك l'exposition on l'a améliorée puisque c'est une exposition expérimentale. ورانا نديروها dans beaucoup de wilayat.
en même temps درنا ثاني الترجمات تحوست للدول. درنا دابور دي مكاتب تاع دون لي ولايات رانا نديروا نكونوا لي بيرو دو لا فونداسيون هما كل واحد نديروا له برامج تاع لو سنتونير تاع مولود فرعون ثاني و ثاني puisque l'objectif تاعنا سي باش on va faire mieux connaître les œuvres تاع مولود فرعون auprès de la jeunesse. درنا دو شوز درنا ترجمنا كاع كتابات تاع مولود فرعون بالعربيه دونك on va les éditer dans les mois à venir. هذوك هكذاك tous les jeunes vont يقدروا يقراو يصيبوا كتابات تاع مولود فرعون باللغه الوطنيه. وثاني درنا dans les bureaux de ولايه هذوك درنا des clubs فورولو des clubs de lecture et d'écriture باش هكذاك pour faire entraîner les jeunes باش نعلموهم كيف يقراو un livre كيف يديروا l'analyse تاعو. et puis ça va leur permettre ثاني هما يكتبوا ويشاركوا dans le cadre d'un festival international de la création littéraire et artistique اللي نديروه à la fin du centenaire هذا un petit peu. En plus, chaque mois, maintenant, le mois de décembre prochain, كل شهر يكونوا 2 événements importants sur Mouloud Ferraoun. Soit on va passer un de ses livres, soit on va présenter un auteur français qui a une biographie de Mouloud Ferraoun, José Lenzini. On va présenter la biographie. Soit on va présenter le journal de Mouloud Ferraoun, soit il y aura des contes de Mouloud Ferraoun pour enfants ثاني حكايات pour les ان شاء الله يعني برامج عديده برامج مليح ان شاء الله. نتمنى لكم التوفيق سي علي فرعون. بارك الله فيكم. ميرسي شكرا. شكرا مصطفى ايضا. شكرا لك نسيمه غولي يعطيك الصحه ضيفنا الكريم. يعطيكم الصحه انتم ثاني نتلاقاو معكم غدوه ان شاء الله. سلام.